گناہ غوث وضو کرن زرکس نماز کرن ادا پنت کرن کھڑا اگر عربی چھن پڑمت کاشر پٹی مگن پروردگار میں گر پنس پانس پیٹ ظلم مگر بسی واد کرن آئند کرن بیو بنا توب چھ اتوان تاب یو تو کیا الرجوع عن المعصية الى الطاعة ام کر رجوع تمن پروردگار میں رود نو ہوش پروردگار میں رود نائم سوت پنن پان زبت سندر پروردگار میں گو نفذ غالب پروردگار میں گو شیطان غالب مگر پسی واد کرن زرکوس نماز ادا کرن پت دوبارہ گسے بات گناہس نزدیک فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمو اذا اذنب المؤمن ذنبا نقطة سوداء فی قلبه مسلمان استے ہے گناہ گچھت مومن استے ہے گناہ گچھت گو گناہ رود نہ خیال خاص کر یہ دور سمس یوز دور ون کیش یہ چھ گناہ ایک مواقع آرام سان اکس انسانس میلان چھس نہ میلان وین اگر گو مسلمان اس گناہ ام سے کیا چھس نقطة سوداء فی قلبه دل ہسا داغ کھسان امہ گناہ سوت دل کرہن کم سی گناہ سوت کرہن ون چھنا دل کرن صاف کم سی کرو صاف ترے کتھ تھو یاد فرمو فین تاب وندع واستغفر سقل منها یا سقل قلبه عزیزو یاد تھو گناہ گو مگر امس میول توفیق یا امت دید اندر ام کر وضو ام پد رکس نماز ام پھر سلام ام پد کرن پنت کھڑا ام پد کرن واد رب العالمین سن دربار سدعا انن مد یز جد ام جد سن دعا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين گناہوس وضو کرن زرکس نماز کرن ادا پنت کرن کھڑا اگر عربی چھن پڑمت کاشر پٹی مگن پروردگار میں گر پنس پانس پیٹ ظلم مگر بسی واد کرن آئند کرن بیو بنا توب چھ اتوان تاب یو تو کیا الرجوع عن المعصية الى الطاعة ام کر رجوع تمن پروردگار میں رود نو ہوش پروردگار میں رود نائم سوت پنن پان زبت سندر پروردگار میں گو نفذ غالب پروردگار میں گو شیطان غالب مگر بسی واد کرن زرکوس نماز ادا کرن پت دوبارہ گسے بات گناہس نزدیک توب چھ ونن ات یاد تھو گوبر میں الرجوع عن المعصية الى الطاعة ام کر رجوع نا فرمانی نشت فرما برداری ہن کرن واد در دربار حضرت اللہ ام پت وندع بیرود پزے باز بے بچون پزے پنن پان کو چیز گئی ز گۄڈنیتھ گو توبہ پتہ رود باز تریم چیز واستغفر بے منجن معافی پنی زبان استغفار استغفار کیا گو طلب المغفرت بالدعاء طلب المغفرت بالدعاء زبان تی منجن معافی پروردگار میں گو غلط مگر بسی مگر رب اغفر لی وَتُبْ عَلَيَّ إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رب جس فرماون یل سی کردار ہے تھا ول بوز خوش خبری
سکل قلبہ چون دل چھل پروردگارن چون دل بچو امہ داغ نش پروردگارن چون دل بنو بے نپ نپ کرون ذات پاک حضرت اللہ اللہ اکبر فرماون و ان زاد زادت ہر غنم گنا ترو ہر غنم گنا اس پٹ کر گنا گنا اس پٹ کر گنا گنا اس پٹ کر گنا فرماون جس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں امت یہ بوز و ان زاد زادت ہر گژھ گنا اس پٹ کر گنا یہ داغ تہ چھ بڑن یہ نقط چھ بڑن کرہن نقط یہ چھ بڑن ام بد فرمان فَذَلِكَ الرَّانَ الَّذِي ذَكَرَهُ اللَّهُ فِي كِتَابِ كَلَّا بَلْ رَانَ عَلَى قُلُوبِهِمْ مَا كَانُوا يَكْسِبُونَ یہاں گئی سخائی یت خائی متعلق بیان کر رب کائناتن پن کتابِ اندر یمن حض دلس خطی داغ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کَلَّا بل ران على قلوبهم ما كانوا يكسبون یمن از چھ دل گومت خیست زنگالود یمن ناز ویچی ون نصیحت وصیت یا رسول اللہ یہ دل صاف کرن کردار کت چھ ملن یہ نسخہ کت چھ ملن گھر بیٹھے یہ چیزیں حاصل نہیں ہوں گی گھر بیٹھے ان نصوص کا آپ کو علم حاصل نہیں ہوگا ام خطر چھ مسجد یون ام خطر چھ درسگاہ اندر زانوئی تلمز داہ کرن ام خطر چھ وستادس نش بہن ام خطر چھ دینی اجتماعاتن اندر شمولیت کر میانو عدیدو میانو شفیقو فرموخ تو یلی جنت کن باغن مد اسو بہن اتوجو نیرن کھت چت یت کیا چھ تھون انسان یت کیا چھ چون انسان فرموخ یت چھ تی چیز کھون تہ چون یو چیز ام سن خاطر چھ روحانی غذا یم فرموخ ہلق ذکر یم چھو ذکری ہنز مجلس یم چھو علمچ مجلس یمن مد اسو بہن ہو ذکر تہ تک کر انکار یاد تھوزو یہ تک غلط فہمی ہت نیری